احتجاجی مظاہرہ کہ ماتے بلوچستان نے بیگوانی بچہ پوائے گی اے احتجاجی مظاہرہ لندو کے منی ماں تو بہار منی ورناو کماج رستا سلام علیکم ایدے روچے ایو گے دنیا ایدہ دار گے وشی روچے بلے چی چیزے کہ ایدے روچا میں مات کرسی گا میں مات گمگینا میں مات عرصی گا میں گوار وطی براتانی انتظار آیا میں کماش وطی پیری احسائی انتظار آیا کہ کدی روگا واتے کنا ونڈی چوک وطی پتانی انتظار آیا تصویر گونا پتانی سالانی سال چانزدہ سال پانزدہ سال سیزدہ سال چاردہ سال ہجدہ سال لانت ریاست میں کس کے حکمرانا کیا ہی دولہ کر گیا لانت ادا گشتی صاحب جرم میں کتا من گشا ایسا جرم میں کتا مجرم ہمائیں تھی جس کو جنتے دیگ والوں بانتے مجرم ہمائیں اگر مجرم نہیں تھا گوڑا عدالت ہم اچھا پیشنا کرتے اچھونی قانونی ہی موقع ہر چی کے ہاتھ ہم کی حلالی ہر چی کے من کنا حرامی مجھے بچہ بھی ہوا کام اب اسی قانونی ہلالی کارما کر گیا مجھے بچہ نہیں